बोल गुरु नानक देव की जय। साईं लेणा राम साहिब की जय। साईं लाला राज साहिब की जय। पूज्य माता साहिब की जय। पूज्य अम्मा साहिब की जय। परम पूज्य दादी साहिब की जय। सर्व संतन महात्माउन की जय। गुरुअ जी प्यारी साध संगत, सभिनी खे ओम शांति। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। सत्संग आहिनि केई कारा, सत्संग आहिनि केई कारा। अजामिल ऐं धनका वारा, अजामिल ऐं धनका वारा। ॿिया बि लख हजार बाबा सत्संग में, ॿिया बि लख हजार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। पाप अंदर जा जेको लाहे, पाप अंदर जा जेको लाहे। हिकदमि हिकिड़े अचे थो खारे, हिकदमि हिकिड़े अचे थो खारे। हीअ बि अथव हदुआर बाबा सत्संग में, हीअ बि अथव हदुआर बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। जो ई आयो सो ई तरंदो, जो ई आयो सो ई तरंदो। कूड़ कपट मां कुझु न वरंदो, कूड़ कपट मां कुझु न वरंदो। घड़ी पलक सार बाबा सत्संग में, घड़ी पलक सार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। ओम नाम जी बेड़ी आहे, ओम नाम जी बेड़ी आहे। सभ कंहिंखे थी पार पहुचाए, सभ कंहिंखे थी पार पहुचाए। केवट बणियो करतार बाबा सत्संग में, केवट बणियो करतार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिकु बार बाबा सत्संग में, हली अचो हिकु बार बाबा सत्संग में। अहिड़ा तारव कुबेड़ी संवारव, अहिड़ा तारव कुबेड़ी संवार। राजकोट शहर ते दया जो धारियो, राजकोट शहर ते दया जो धारियो। गुरु प्रणव जयकार। بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. بنا سوچي ڳالهائڻ کان ته چپ رهڻ سٺو آهي. بنا سوچي جو ڳالهائجي پوء ڇا ٿا ڳالهايون اها خبر پوندي ڪا بنا سوچي جيڪو ڳالهائيندو ان کي خبر نه پوندي ته مان ڇا ٿي ڳالهايان يا ڇا ڳالهائي ويس تنهن کان چئي ٿو چپ ڪري ويهڻ سٺو آهي. هونئن به ڳالهائڻ کان چوندا آهن نه چپ ڪرڻ سٺي آهي. هڪ دفعو دادي جن هتي هئا نه پوء سمجهائن پيا ڀئي چپ ڪرڻ سٺي آهي ته هڪ مائي چيس پئي پوء دادي چپ ڪرڻ اچي ني چپ ڪري ئي ته ويهڻ نٿو اچي ته چيس باقي جهڙو وڻيو ٿو چپ جو نٿي وڻيو ته جهيڙو ڪرڻ وڻيو ٿو ڇا؟ تنهن کان ته چپ ڪري ويهڻ سٺو نه. جنهن جو من استر آهي، ان کي شردي، گرمي، دک سک، عزت ۽ بي عزتي ستائي نه سگهندا. من جنهن جو استر آ. اسان جو من استر آهي ڪانه ته ٻي لڏي ٿا وڃون ڪجهه به سهي نٿا سگهون. هينئر پهريون پهريون اها ئي ڳالهه نڪتي ني ته ڪجهه سهي نٿا سگهون. ۽ جنهن جو من چئي ٿو اسٿر آ اهو شردي، گرمي، دک، سک، مان، اپمان، عزت، بي عزتي سڀ انهن کي هڪ جهڙو، سون مٽي انهن کي هڪ آ. پر من اسٿر ٿيندو سمرن مان، تيستائين نه ٿيندو. جيستائين نام نه جپينداسين ني تيستائين من اسٿر نه ٿيندو. من چنچل آ نه ته ان کي هڪ جڳهه تي ٽڪائڻ لاء هڪ ئي علاج آ نام ته پوء اسٿر ٿي ويندو. سموري سرتي جتان ڪٿان ڪٺي ڪري ستگرن جي چرنن ۾ لڳائي. سموري سرتي جتان ڪٿان ڪٺي ڪري ستگر جي چرنن ۾ لڳائي ڇڏيون. بس انهي جي چرنن ۾ ويٺا هجون اسان. ان جو هٿ سدائين اسان جي سر تي هجي. ته پوء گروء جي چرنن ۾ ويٺل هونداسي ته پوء ڪجهه به اڳيان اچي نه سگهندو. ڀوت، پريت، دک، تڪليفون، ڪشٽ اهي ايندا سهي پر اهي اسان کي پوء ڇهندا نه. چوندا آهن گرمک جيڪي هوندا آهن نه انهن کي دک سک، تڪليفون، ڪشٽ اهي ڇهندا نه آهن ۽ من مک جيڪي آهن نه اهي اسان جهڙا اسان اهي سڀ کڻي ٿا وٺون پوء هاء هاء ٿا ڪيون هاء هيئن مون سان ڇو ٿيو هيئن مون سان ڇو ٿيو. ڪشٽ ۽ تڪليفون جيڪي به آهن اسان جي ملندا اسان جي ڪرمن سارو سڀ جيڪو اسان جو ڪيل آهي اهو اسان کي ئي ڀوڳڻو آهي ٻيو ڪير نه ڀوڳيندو اسان جي بدران نه ڪو اسان ٻين جو ڀوڳينداسين. ته ڪرم ئي بس سوچي سمجهي ڪيون جيئن پهريون ئي نڪتو ڀئي سوچي سمجهي ڳالهاء نه ته نه ڳالهاء. ذرا پنهنجي اندر جهاتي ماري ڏس ته ڇا وڪارن مٿان تو فتح پاتي آهي؟ جي ڪسر آهي ته ستگرن جي شبد جو سهارو وٺي محنت ڪري وڪارن کان آزاد ٿي. آزاد ٿي. ٿوري گهڻي به جي ڪسر سمجهي ڏس پهريون ڏس ته اندر جهاتي پائي ڏس وڪارن ڪڍيا اٿئي تو يا اها ڪوشش ڪرين ٿو جي ٿوري گهڻي به ڪئي اٿئي ته ستگرن جي شبد جو سهارو وٺي ۽ اها ڪوشش جاري رک ته اهي پوء صفا نڪري ويندا وڪار. پر ان لاء ڪوشش ته پاڻ کي ڪرڻي آهي نه. بنا محنت ته ڪجهه ٿيندو ڪونه. محنت اسان نه ڇڏيون، پنڌ نه ڇڏيون، پڪار نه ڇڏيون، اهو ڪندا اچون اسان. پڪار به ڪنداسين ته ڪڏهن ته هو ٻڌندو نه. پنڌ به ڪندا اينداسين ته ڪڏهن ته منزل تي پهچنداسين نه. بنا پنڌ ڪئي ته پهچنداسين ڪانه. اڄ هيڏي سڀني کي اچڻو هو ته سڀني ڪيڏي اون ڪئي هوندي. اڄ پري آ پري آ ته ٿورو سوير نڪرون. ڪي رڪشا ۾ آيون هونديون، ڪي گاڏين تي آيون هونديون ۽ هٿ ٻڌي ويهي رهون ها ته هتي پهچون ها ڇا؟ ته هن ڪم لاء به اسان کي ادم ڪرڻو آ، محنت. ائين ئي نه ٿيندو. پرماتما پڪار بنا ڪونه ايندو. ان کي سڏ ڪنداسين ته هو جواب ڏيندو نه. هو ته ڀڳوان ته چئي ٿو ني جو تون ميرا هو جائي ساري دنيا تيري هو جائي. اسان خالي هن جا ٿيون ته سڄي دنيا اسان جي ٿي وڃي. ڀڳتي مارڳ ۾ ترقي ڪرڻ لاء پنهنجي عادتن جو سڌارو ڪرڻ تمام ضروري آهي، جيڪو ستگرن جي ٻڌايل نيمن جي روزانو پالنا ڪرڻ سان ٿي ويندو آهي. روزانو ان جي وچن جي پالنا ڪنداسين ته ٿيندو. پهريون مٿان ڇا چيو؟ ستگرن جي ها ساڳيو ئي اٿو. ڀڳتي مارڳ ۾ ترقي ڪرڻ لاء پنهنجي عادتن جو سڌارو ڪرڻ. عادتن جو سڌارو ڪرڻ ضروري آهي. ڀڳتي مارڳ ۾ ترقي ڪرڻي آهي ته پنهنجي عادتن جو سڌارو ڪر. جيڪي خراب عادتون اهي ڪڍي ڇڏ. پر اهو چئي ٿو روز هن جي وچن جي پالنا ڪنداسين ته ٿيندو اهو، نه ته اسان نه ڪري سگهنداسين. پنهنجي ليکي اسان کان ڪجهه نه ٿيندو. هن جي مدد اسان کي وک وک تي کپي. هن جي هٿ کان سواء اسان هلي ڪونه سگهنداسين. اسان آلس ۽ لاپرواهيء سبب وري وري ماياوي پدارٿن ۽ ناسونت خواهشن جي پٺيان چريا ٿي ٿا ڦرون. جيڪڏهن لڳاتار محنت ڪري پاڻ کي سخت پائبنديء ۾ رکون ته بچاء ٿي سگهي ٿو. لاپرواهيء جي ڪري اسان لاپرواهه آهيون نه، تڏهن اسان ادم نه ٿا ڪيون، محنت نه ٿا ڪيون ۽ بس ويهي ٿا رهون هٿ ٻڌي لاپرواهه ٿي. سمجهون به ٿا ڪرڻ کان سواء ڪجهه نه ٿيندو. ڪرڻ کان سواء ڪجهه به ڪم ٿيندو ڇا؟ جڏهن ان جي اون ڪنداسين، وري اهو محنت سان ڪنداسين، وري چاهه رکي ڪري ڪنداسين. ڪجهه به سکڻو هوندو آهي ته جنهن کي چاهه هوندو آهي اهو جلدي سکي ويندو آهي ۽ جنهن کي ائين اڇا ئي نه هوندي ته اهو سکي سگهندو؟ هي به ائين آهي، چاهه کپي، امنگ کپي اسان کي ته اسان اڳيان وڌي سگهنداسين هن راهه ۾. هينئر ته معنيٰ ائين سمجهو ته ايڏو سولائيء سان ٿو ڀڳوان ملي وڃي. اڳي خبر اهي پاڻ ڀئي ست جڳ ۾ گهڻا تپ ڪندا هئا، هزارين ورهيه تپ ڪندا هئا، تڏهن ڀڳوان ملندو هئن. ۽ تريتا يگ ۾ يگيه، هون ۽ دوآپر ۾ دان پڃ. هينئر ته اهو ڪجهه به ڪونهي نه. هينئر خالي نام جپيائون ته ڀڳوان اچي ٿو وڃي. ايڏو سولو آ. ۽ اڳي جيڪي گرو پريکشائون وٺندا هئا نه، هينئر اها صفا ڪانهي. ڇو جو گرو به سمجهن ٿا ته پريکشا هينئر ڪوئي سهي نه سگهندو. ان ڪري وٺن ئي ڪانه ٿا. هڪڙو ڀڳت هو ڪرشن ڀڳوان جو، ڏاڍي مندر جي پوڄا ڪندو هو. اڳي ته غريبي هئي اها ته سڀني کي خبر آهي پر غريبيء ۾ گذر ٿي ويندو هو. اڳي ايڏيون گهرجون ڪونه هونديون هيون، هينئر گهرجون وڌي ويون تڏهن ٿو ايڏو پئسو کپي. هي مندر جي روز پوڄا ڪندو هو. سڀ هن کي ڀڳت ڀڳت ڪري سڏ ڪندا هئس، مهراج مهراج ڪري ۽ هو به صاف دل وندرابن ۾ ئي ڄائو هو، اتي ئي وڏو ٿيو، اتي ئي رهندو هو. هي جوان هو اڃا 15 16 سالن جو. قدرت اهڙي ٿي هن جي پيء جي مٿان قرض چڙهي ويو. هي چئي پيو مان ڇا ڪيان جو منهنجي پيء جو قرض لهي. معنيٰ ايڏو ئي مجبور ٿي ويو جو هن کي شهر ڇڏڻو پيو بندرابن. هي بندرابن کان سواء رهي نه سگهندو هو. ايڏو هن کي پيار هو. شهر ڇڏڻو پيس، هي ويو ٻئي شهر، اتي پاڻ ڪٿائون ڪرڻ لڳو. ڪٿا مان جيڪو ملندو هوس، ان مان اڌ ڏيندو سٺي ڪم ۾ ۽ اڌ مان قرض لاهيندو هو. اتي رهندي رهندي هن جو پيء چيس ٿو هاڻي جوان ٿيو آن ته هاڻي شادي ڪر. شادي ڪرايائينس. قدرت اهڙي ٿي جو زال جهٽ مري ويس هن جي. شادي ڪيائين. پڻس ٿو چيس هاڻي ٻي شادي ڪر. چيس ٿو مان ٻي شادي نه ڪندم هاڻي. چيس ٿو اڃا تنهنجي عمر ئي ڪيتري آ، اڃا ته تون ٻار آن، هيڏي زندگي پهاڙ جيڏي پئي اٿئي. تنهن پيء کي چئي ٿو شادي جي ڪرائڻي اٿئي نه ته مون کي بندرابن مان ڪراء، ته مان ڪڏهن ته ويندم نه بندرابن، ساورا هوندا ته وندرابن مان شادي ٿو ڪرائي پڻس. سال گذري ويا چڱا، هن جو قرض سڄو لهي ويو. پيء کي ٿو چئي هاڻي قرض پنهنجو لهي ويو آهي، هاڻي پنهنجي سر تي قرض ڪونهي. ته چئينس نه. ته چئينس هاڻي مان هڪ ڳالهه چوانء؟ چئينس ها چئو. چئينس هاڻي وندرابن هلون، اتي هلي رهون. مون کي اتان کان سواء مزو نٿو اچي. پڻس چيس، ڀلي هل. مال سامان جيڪو گهر جو ٽڪو پنجو ان کڻي بيل گاڏيء ۾ چڙهيا. هي خوش پيو ٿئي. هاڻي بندرابن وڃي مان ته اتي بس سڄي عمر هاڻي شيوا ڪندس، مون کي ٻيو ڇا کپي. رستي تي پهتا ته اڳي ته جهنگ هوندا هئا نه گهڻا، ائين شهر گهٽ هوندا هئا، جهنگلن مان لنگهڻو پوندو هو ته ڊاڪو آين. اهي ته لٽيندا آهن، جيڪو هجي وڏيو، نه ته ماري ڇڏينداسين. ۽ هن سڀ ڏئي ڇڏيائينس. چيائين سڀ کڻي وڃ، سڀ کڻي وڃ. هڪ پيتي لڪائي پيو. اها نه کڻجان، اها تنهنجي ڪم جي ڪانهي، اها تنهنجي ڪم جي ڪانهي. چيائينس ڇو، آخر هن ۾ آهي ڇا؟ چيائينس هن ۾ منهنجا شاستر آهن، ٻيو ڪجهه ڪونهي. ٻيو تون سڀ کڻي وڃ، مون کي ڪجهه نه کپي. هو ته کڻي ۽ هلي ويا. گاڏي به کڻي وين، بيل گاڏي به کڻي وين. هي آيا بندرابن ۾ ته اتي مندر جي شيوا وري ساڳي چالو ڪيائين. گهر ۾ ته هن جو من لڳندو ڪونه هو. اتي آيو ته جنهن مندر ۾ ويندو هو ني هاڻي اتي ته سڀني شيوا ٻين ورهائي کڻي ڇڏي هئي. چئي ٿو هاڻي ڇا مان گهران شيوا ڪهڙي گهران؟ ته ڏٺئين ته صبح جي جيڪا شيوا ٿيندي آهي نه منگلا چوندا آهن نه صبح جي جيڪا شيوا اهي هي ٿوري دير سان ٿا ڪن. رات تائين جاڳن ٿا، ڪيرتن هلندو آ ڪرشن ڀڳوان جي مندر ۾ نچن ڳائن، پوء رات دير ٿي وڃين، پوء صبح جو اٿي نٿا سگهن. ته هڪ ڄڻي کي چيائين ته صبح جي شيوا مون کي ڏيندؤ؟ مان صبح جي ڪيان. ته هو ته خوش ٿي ويا. اسان کي سوير اٿڻ جو جهنجهٽ ئي نه. ڀيڻا رات به جاڳئون وري صبح جو به سوير اٿئون. ته هن کي صبح جي شيوا ڏنن. ڀڳوان جي شيوا روز ڪندو، اندر مندر صاف ڪري، اندر سنان ڪرائي ٺاڪرن کي وستر پارائي. جيڪا جنهن معنيٰ جنهن تي ورهايل شيوا واري سان هي ڪندا هئا صبح جي ته ان ۾ آهي نه هڪ ڄڻو اهڙو هو جيڪو هن کي صبح جي شيوا نه پيو ڏئي. چيس پيو مان ڪندس منهنجو وارو آهي معنيٰ مان ڪندس. ته هو اندر شيوا ڪري نه ته هي ان ٽائيم تي ئي صبح جو اچي وڃي پوء ٻاهر مندر جي ٻاهران ٻوهاري پائي اندر نه وڃي سگهي ني مندر ۾ شيوا جو هو ڪري هي اندر صفا نه وڃي هي ٻاهر جيڪو ميدان تي هال جيئن آهي اتي ٻوهاري پائي گهڙي گهڙي ڀڳوان ڏي نهاري ڀڳوان اڄ مون کان ڪائي ڀل ٿي وئي آهي ڀڳوان اڄ مون کان ڇا ڪهڙي اهڙي ڀل ٿي وئي جو اڄ مان تو وٽ اندر نٿو اچي سگهان توکي ائين سپرش نٿو ڪري سگهان تنهنجي ڪائي شيوا نٿو ڪري سگهان ڪجهه ته مون کان ڀل ٿي آ، پوء جيڪا ٿي هجي اها معاف ڪجان. ٻوهاري به پائي ۽ گهڙي گهڙي ڀڳوان ڏي نهاري اندر ائين چئي. پوء ته هي معنيٰ ائين سمجهه ڪرشن مئي ٿي ويو. شيوا ڪندي ڪندي هن کان گهر ٻار سڀ وسري ويو. ته ڀڳتي جتي به ايندي آهي نه اتي پريکشائون هونديون آهن. هن کان گهٽ ته نه ورتائين ني پريکشا. اڃا ٻار ئي هو سمجهه 14 15 سالن جو ته معنيٰ ايڏو قرض چڙهي وين جو شهر ڇڏڻو پيس. وري اتي شادي ڪيائين ته زال مري ويس. وري ٻي شادي ڪيائين وري اچن پيا ته سڀ چور معنيٰ چوري ڪري ويس. ٻيو به هڪ ائين ڀڳت هو ڪرشن ڀڳوان جو سک هو گروء جو جيئن ڀئي گرو ششيه ٿيندا آهن اهو به ڏاڍي گروء جي شيوا ڪندو هو. گروء کي به ڏاڍو وڻندو آگياڪاري ٻار ته وڻندو آهي نه جيئن گرو چوندو هوس ائين ڪندو هو پر ايڏو ڀاو مان ۽ پيار سان شيوا ڪندو هو گرو هن تي ڏاڍو خوش ٿيو. پر چئي پيو، شيوا ته برابر ڪري ٿو، هي ڪري به پيار سان ٿو، شرڌا به ڏاڍي ٿس، پر هن کان پريکشا ته وٺان ني. ته ٻين سکن کي گرو چئي ٿو ته هي جيڪو آهي نه سک توهان سان گڏ، تان هن جون ڪوڙيون ڪوڙيون دانهون مون ڏي کڻي اچو ته هي هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري. هو چونس پيا هي ڪجهه ڪري ئي ڪانه ٿو. چيس مان جيئن چوانو ائين ڪيو نه. آيا گروء وٽ. هڪڙو ٿو چئيس هن منهنجو ڪرمنڊل اڇلي ڇڏيو، هڪڙي چيس منهنجا ڪپڙا ٿو کڻي وڃي، هڪڙو چيس هيئن ٿو ڪري. چيس سڏ ڪري چوس. سڏ ڪينس، آيو ائين هٿ جوڙي بيٺو. چيائينس، هي ڇا آهي؟ ڇا ٿا چون هي؟ هي ٿو چئي هيئن ڪيائين، هي ٿو چئي هيئن ڪيائين، هي ٿو چئي هيئن ڪيائين. ۽ هو جيڪي سک هئا اهي چون ٿا هن ڪيو ته ڪجهه ڪونهي ويچاري. اسان ٿا ڪوڙ ڳالهايون. پر ڏسون هي چئي ڇا ٿو. پنهنجي صفائي ته ڏيندو نه. ته گروء کي چئي ٿو، بابا مون کي ياد ڪونه ٿو اچي، پر تان چئو ٿا ته ڪيو هوندو. ٻيا سک جيڪي دانهون پيا ڏين اهي وائڙا ٿي ويا ته هي ڇا؟ هي ڪجهه نه ٿو ڳالهائي. اسان چئونس ٿا ائين ڪيو اٿئي ته چئي ٿو ها ڪيو آ. ڪيو به ڪونه اٿئي. وري ٿورا ڏينهن ٿيا ته وري سکن کي گروء چيو هاڻي وري ٻيون ڳالهيون کڻي اچو. وري ٻيون ڳالهيون کڻي آيا ته هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري. وري گروء سڏ ڪرايائينس. چيائينس هي ڇا آهي؟ ته چئي ٿو بابا مان ائين ڪيو ته ڪونهي پر چيائينس وري مون سان دليل ٿو ڪرين؟ گروء جي سامهون ٿو ڳالهائين؟ نڪري وڃ منهنجي آشرم مان. آشرم مان هي نڪري ويو. نڪري ته ويو پر هي گروء کان سواء رهي نه سگهي. سکن کي ٿو چئي ته هاڻي مان گروء جي شيوا ڪيئن ڪندس؟ مون کي ته روز هن جو درشن به کپي. پر مان اچي ته نه سگهندم، مون کي ڪڍي ڇڏيو اٿئين گروء ته هن جي آگيا جو پالن ته مان ڪندس. پر هڪ ڪم ڪندؤ؟ چيس چئو. چيس گرو جيڪي ڪپڙا لائي نه وڳو روز، اهو مون کي ڏيندؤ مان ڌوئي ڏيانو. پر گروء کي ٻڌائجو نه ته مان ٿو ڌوئان. چيس ڀلي. هڪ سک روز گروء جو وڳو کڻي ويندو هو، هن کي ڏئي ايندو ٻاهر وڃي. هي جمنا نديء تي ڌوئي ايندو وڳو. وڳو اهڙو ڌوئندو هو، هن کي ڀاء، ايڏي شرڌا، ايڏي هن جي دل ۾ سچائي، پريم. ٿورا ڏينهن ٿيا ته گرو ٿو چئي ته ڪوئي به سک هڪ ئي شيوا ڪندو آ نه ته ٻه ٽي ڏينهن سٺي ڪندو آ پو ڪجهه نه ڪجهه ڪوتاهي ڪندو آ. هي ته ڏينهون ڏينهن وڃي ٿي وڌندي. ڪپڙا روز کڻي ٿو اچي هي ڌوئي ته ڇا ته ڌوئي ٿو چلڪن پيا ٿا وري ڇا ته خوشبو ٿي اچي ڪپڙن مان عطر ڇٽي ٿو اچي. مون کي لڳي ٿو هي سک جيڪو آ نه ههڙي شيوا نه ڪري سگهندو. سک کي ان کي سڏ ٿو ڪري جيڪو روز ڪپڙا کڻي ويندو هوس. چيس ٿو ته منهنجا ڪپڙا روز تون ڌوئندو آن؟ ته ڏڪي به پيو چيس ٿو ها. ڇو جو هن جهليو جو هئس ته منهنجو نالو نه ڏجانس. چيس ها. چيس ڪوڙ نه ڳالهائجان مون سان. ته چيس نه بابا مان نه ڌوئندو آهيان توهان جا ڪپڙا. هو سک جيڪو هو نه جنهن کي توهان آشرم مان ڪڍي ڇڏيو آ، روز اهو ڌوئي ڏيندو آ. چيس آشرم مان ڪڍي ڇڏيو ٿيمانس ته به نٿو مڙي. هاڻي چيس وندرابن ڇڏي هليو وڃي. هن ٻڌائينس وڃي سک کي. هي وندرابن مان نڪري ويو. مٿرا وڃي ويٺو. هن جي دل مان گرو وسري ئي نه. گروء کي ايڏو ياد ڪري روز روئي، ايڏو ياد ڪري روز روئي. آخر مون کان ڪهڙي ڀل ٿي وئي آ جو مون کي گروء پهريون آشرم مان ڪڍي ڇڏيو، وري شهر مان ئي ڪڍي ڇڏيو اٿئين. هن کان وسري نه. گرو هڪڙي ڏينهن مندر ۾ ويو. بندرابن ۾ ته سڀ ڪرشن ۽ راڌا جي پوڄا ڪندا آهن نه. راڌا ڪرشن جو مندر هو. ان جي سڀ پوڄا ڪندا هئا. ان مندر ۾ ويو ته راڌا ۽ ڪرشن ٻئي روئن پيا. اکين مان نير پيو وهين. ته گرو ٿو چين ته تان تان جي اکين ۾ پاڻي، ڀڳوان ائين ڇو؟ تان ٻئي ٿا رو. ته ڀڳوان چيس ٿو اڃا ان کان گهڻي تون پريکشا وٺندين. جيڪا ورتي اٿئي سو اها گهٽ آ ڇا؟ اڃا نه سڏ ڪرائينديس ان کي. ته گروء چيس، بس، مون کي اهو ئي پيو کپي. ٻيا ماڻهو ته ڀلي چون پيا ان کي گهراء، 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 پر جيستائين تون نه چوندين نه، مان به دل ۾ پڪ ڪئي هئي، جيستائين تون نه چوندين نه، تيستائين مان ان کي نه گهرائيندم. هاڻي مون کي پڪ ٿي وئي ته تو هن کي پنهنجو بڻائي ڇڏيو. هاڻي مان اڄ ئي ٿو گهرايانس. پوء هن کي ماڻهو موڪلي ۽ مان شان سان پاڻ وٽ گهرائي ٿو گهرو. اڳي ايڏيون پريکشائون وٺندا هئا ته به سهي ويندا هئا. هينئر ته ڪجهه ڪونه ٿا وٺن. جيئن چئون ٿا ائين ويچارا ڪن ٿا گرو. اسان جي راء تي ٿا هلن. ڀڳتي مارڳ ۾ جيڪڏهن اسين پرڀوء ڏانهن هڪ قدم ٿا وڌايون ته پرڀو اسان جي طرف ڏهه قدم ٿو وڌائي. اهو قدرتي اصول آهي. انهيء ڪري هن مارڳ ۾ ٿوري ڪوشش ڪرڻ سان ئي مالڪ جي وڏي ڪرپا حاصل ٿيندي. ٿي ٿي وڃي. وڏي ڪرپا ٿوري محنت سان ئي وڏي ڪرپا حاصل ٿي ٿي وڃي. هڪ قدم کڻون ته هو ڏهه ٿو اچي. پر مان ته چوندي آهيان ڏهه به ڇا جا هزار قدم ته هو اچي. اسان خالي هڪ کڻون ته اهو هڪ قدم کڻڻ اسان کان نه ٿو پڄي. ان ۾ به معنيٰ آرس آ. سڏ ڪرڻ نه ٿو پڄي جو هو جواب ڏئي. پر پهريون قدم ته پاڻ کي کڻڻو ئي پوندو ته هو ايندو نه. اسان جو هن سان سٻنڌ رکيل هوندو ته هو سڏ ۾ سڏ ڏيندو نه. رشتو ڳنڍيل هجي ته اهو پنهنجي هٿ ۾ آهي. ڪوئي به انسان ائين نه سمجهي، سندس جيتري گهڻي مان عزت ۽ پوڄا ٿي ٿئي، اوترو ئي هو ڀڳتيء وارو آهي ۽ روحاني ترقي ڪري رهيو آهي. جيڪڏهن انهيء ٻاهرين پوڄا ۽ مان عزت سان سندس من خوش ٿو ٿئي ته ائين سمجهه اڃا هو حقيقت ۾ سچائيء کان گهڻو پري آهي. گهڻو پري آهيون. ٻاهرين مان عزت پائي ائين سمجهون ڀئي مان ڀڳتي مارڳ ۾ اڳيان ٿي ويو آهيان، مان وڏو ٿي ويو آهيان ته اهو اسان غلط ٿا سمجهون. سچائيء کان گهڻو پري آهيون. جنهن ڀڳتيء ۾ جنهن ترقي ڪئي هوندي نه ته اهو ته پهريون مان، عزت، وڏائي چاهيندو ئي ڪونه ته مون کي ماڻهو مان ڏين، عزت ڏين، وڏو ڪري ليکين، مٿي ويهارين. اهو ڪونه چاهيندو ڀڳتيء وارو ماڻهو. ٻاهريون جيڪو ڏيک ڪندو ان کي کپندي آ مان، عزت، وڏائي. پر چئي ٿو اها وڏائي ڏسي ائين نه سمجهه ته مان ڀڳتي مارڳ ۾ اڳيان ٿي ويو آهيان. ان کان گهڻو پري آهيان. تڏهن انهن ڳالهين ۾ خوش ٿا ٿيون. ٻين سان وڙهڻ جي بجاء پنهنجي من سان وڙهه. روحاني ٻل ذريعي وڪارن تي فتح حاصل ڪر. جيڪڏهن هڪ سال ۾ هڪ وڪار کي به پاڙ کان پٽي ڇڏيئي ته به طاقتور سمجهيو ويندين. هڪ سال ۾ هڪ وڪار. ڪيڏو ٽائيم ڏنو اٿئي پاڻ کي. ته اهو پاڻ سوچيون، ڪيڏي مهل ايڪانت ۾ ويهي پنهنجو پاڻ کان پڇون ته من توکي گهڻا سال ٿيا آهن هن راهه ۾ آئي ته گهڻا وڪار ڪڍيا اٿئي. سال ته معنيٰ ڪيڏو ٽائيم چوائجي. تڏهن ڪري سگهنداسين جڏهن اسان ان جي پٺيان ڪڙي محنت ڪنداسين ته اسان وڪارن کي تڙي ڪڍنداسين. جيئن چوندي آهيان دادي جن چوندا آهن ته هي وڪار هڪ ائين زنجير ۾ ٻڌل هوندا آهن. گول ائين جيئن زنجير هوندي آهي نه هڪ هڪ ڪڙي ٺهيل هوندي آهي. اها پهرين ڪڙي ڪڍڻ لاء اسان کي سخت محنت ڪرڻي آهي. هڪ ڪڙي نڪري وئي نه ته پوء ٻيون پاڻ ئي نڪري وينديون. ته اها پهرين ڪڙي ڪڍڻ لاء اسان کي جيڪا محنت ڪرڻ کپي ني اها اسان نٿا ڪيون. اسان کي روحاني ترقيء لاء روز روز نئون پرشارٿ ڪرڻ گهرجي. ٿورڙي ترقي ڏسي ڍاپجي وڃڻ نه کپي. روز نئون پرشارٿ. اسان ٿورو ئي اڳيان وڌون ٿا بس ٻه ڀڄن ڳائڻ اچن ٿا ته الائي ڇا ٿا پاڻ کي سمجهون. پر چئي ٿو روز نئون ادم ڪر، روز محنت، روز ڪوشش ته اڳتي وڌي سگهنداسين. هڪ دفعو بري عادت يا سنگت ۾ ڦاٿين ته پوء ڇٽڻ مشڪل ٿي پوندئي. پاڻ کي سمجهائي ۽ من کي جيتڻ لاء اندرين تي ڪنٽرول رک. جيڪڏهن ڍلو ڇڏي ڏيندين ته نقصان پوندئي. ڍلو ڇڏي ڏينداسين اندرين کي ۽ من کي ته نقصان ئي پوندو نه. پهرو ڏيڻو آ پنهنجو پاڻ تي. چوويهه ئي ڪلاڪ سجاڳ رهڻو آ. ته من ڪاڏي ٿو وڃي، من ڪاڏي ٿو وڃي. ته اسان ڪجهه ڪري سگهنداسين ترقي. نه ته من گهيلي ٿو وڃي ته اسان ان جي پٺيان گهيلجي ٿا وڃون. پڪا ته آهيون ڪونه. هيڏي هوڏي وڃي نه وري موڙجيس، وري موڙجيس. هي من! تون جيڪڏهن روحاني نفعي نقصان کي ڄاڻين ها ته جيڪر وشيه وڪارن طرف ڪڏهن به نه وڃين ها. پر افسوس جو توکي ان جي پوري واقفيت ڪانهي. ستگرن کي انهيء جي پوري ڄاڻ آهي ۽ کانئن تنهنجو نقصان سٺو نه ٿو وڃي، تنهنڪري ڪڏهن پريم سان ته ڪڏهن سختيء سان. ڪڏهن پريم سان، ڪڏهن سختيء سان توکي ان طرف کان هٽائين ٿا. هڪ ڏينهن ايندو جو تون ستگرن کي پنهنجو سچو سڄڻ ۽ متر سمجهي دليان ان جو احسان مڃيندين. هڪ ڏينهن اهڙو ايندو. روحاني نفعي نقصان جي چئي ٿو توکي پوري خبر ڪانهي. خبر هجي ته پوء نقصان طرف گهيلجئون نه ني. پر جي تو ستگرن کي ان جي پوري ڄاڻ آهي ۽ اسان جو اسان کي جيڪو نقصان ٿو ٿئي اهو انهن کان سهن نه ٿو ٿئي. هو ڪڏهن پريم سان ڪڏهن سختيء سان ڪڏهن دڙڪو به ڏيندا آهن نه سنت ڪڏهن پيار ڪندا آهن اسان کي سمجهائڻ جي ڪوشش ڪندا آهن ته سچ جي راهه تي هل سچ هي اٿئي پر اسان کي انهن جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي پر جي تو هڪ ڏينهن اهڙو ايندو جو تون انهن کي سچو متر سمجهي سمجهي سگهندين ۽ ان جي دليان شڪر گذاري ڪنداسين. هو ته خراب ڪندا ئي ڪونهن. ماء پيء ڪڏهن خراب ڪندا آهن ڇا؟ ڀلي هڪ مائي چئي پئي ماء پيء ضروري ڪونهي ته جيڪو ڪن سڀ ڀئي سچ ئي ڪندا صحيح ڪندا. هو به انسان آهن، ڪيڏي مهل غلطي هنن کان به ٿيندي آ، پر ٻارن جو برو ڪڏهن نه ڪندا. ڪيڏي مهل ڀلي ڀل ٿي غلطي ٿي ويندن هنن کان به غلط ڪندا پر ٻارن جو برو ڪڏهن به نه ڪندا ماء پيء ته ستگرو به ائين آهن. هو اسان جو ڪڏهن به برو نه اڇيندا نه ڪندا برائيء طرف ڪڏهن به نه وٺي ويندا اسان کي. هو سدائين سچيء راهه تي هلائڻ جي اسان کي ڪوشش ڪن ٿا پر اسان هلڻ جي ڪيون. بول ستگر ديو ڀڳوان ڪي جي. ڏي سمت سچي ڪڍ ڪمت ڪچي منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا ڏي سمت سچي ڪڍ ڪمت ڪچي منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا. آهي سمري بنا هي نادان انڌو آهي سمري بنا هي نادان انڌو آهي سمري بنا هي نادان گندو آهي سمتي بنا هي نادان گندو ايڪتائي منهنجي سچ جي گواهي منهنجا ستگر سچا او منهنجا مالڪ مٺا ايڪتائي منهنجي سچ جي گواهي منهنجا ستگر سچا او منهنجا مالڪ مٺا. قسمت سچي ڪڍ قمت ڪچي منهنجا ستگر سچا او منهنجا مالڪ مٺا. ساڃهه پنهنجي سمرن جي ڏي ساڃهه پنهنجي سمرن جي شل آرتي نه ٻوڙي من جي شل آرتي نه ٻوڙي من جي ڏي سڪي پرتيت مايا من تي مان جيت منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا ڏي سڪي پرتيت پايان من تي مان جيت منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا ڏي سمت سچي ڪڍ سمت ڪچي منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا. ڪري دوري وڪار وپري وهم ڪري دوري وڪار وپتي وهم ڪري هوت اچي هر جيء تي رحم ڪري هوت اچي ذات تي رحم اهو دان گهران تنهنجو نام سمران منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا اهو دان گهران تنهنجو نام سمران منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا ڏي قمت سچي ڪڍ قمت ڪچي منهنجا صاحب سچا او منهنجا مالڪ مٺا. چئو ننڍي. سڪ ۾ آهن ڦاهي فائدا پر ڪس اول کائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. نيم ٿيندا نفعا، نيم ٿيندا نفعا، نقصان سهڻ کپي. سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. سڪ منجهان ٿي ڪس ٺهي، ڪس منجهان سڪ ٿي ٺهي. سڪ منجهان ٿي ڪس ٺهي، ڪس منجهان سڪ ٿي ٺهي. سڪ جي سودا گهر کي ڪڏهن ڪين گهٻرائڻ کپي. سڪ جي سودا گهر کي ڪين گهٻرائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. پيرن جو چڪاري ڦل سان هوت ٿئي. پنڌ پيرن جو وساري ڦل سان هوت ڏي. ڪنائي هير تنهن کي پاڻ هيرائڻ کپي. جيڪا ناهي هير تنهن کي پاڻ هيرائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. نيم ٿيندا نفعا نقصان سهڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. ريت پيڪاڻي ڇڏي هل ساوراڻيءَ ريت تي. ريت پيڪاڻي ڇڏي هل ساوراڻيءَ ريت تي. جيڪا ناهي هير تنهن کي پاڻ هيرائڻ کپي. جيڪا ناهي هير تنهن کي پاڻ هيرائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. سور کي سنگتي بڻائي، درد کي دل ڀر ڪجان. سور کي سنگتي ڪجانءِ، درد کي دل ڀر ڪجان. وٺ لڇڻ جو لطف روچل الوري جائڻ کپي. وٺ لڇڻ جو لطف روچل الوري جائڻ کپي. ڏاڍا سڪ ۾ آهن فائدا پر ڪس اول کائڻ کپي. نينهن مان ٿيندا نفعا، نينهن مان ٿيندا نفعا، نقصان سهي سهائڻ کپي. سڪ ۾ آهن فائدا، پر ڪس اول کائڻ کپي. ڪلي تي ڪلي.